السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں محمد وسیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ دی ویڈیو کریں پئے شروع، تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی نشان ضرور دبیسو، آل تے کلک کرسو تاکہ ویڈیو میݙی آوݨ تک پہنچ سڳے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے پیا کہ میݙا اڄ کل ولاگ ٻہوں کم آندا کھڑے تے شارٹ ویڈیو میں سٹیندا کھڑاں۔ کیوں سٹیندا کھڑاں؟ ایندی وجہ کولوں تے میݙا تھوڑا جیہا سبسکرائبر گھٹ ہن۔ میں کہ چلو شارٹ ویڈیو چڑھیساں تے تساں بھرا محبتاں نہیں ونڈیندے پئے اڄ کل۔ محبتاں ونڈیا کرو یار، اساں وی تہاݙی کار غریب لوک ہیں، غریب بھرا ہیں تہاݙے اساں وی۔ تے وݙے وݙے یار یوٹیوبر ہیں، تساں چینل کوں سبسکرائب کریندے وے، ویڈیو پوری ݙیہدے وے، غریب ہیں تساں ویڈیو واچ پوری نہ کریندے، بس ݙیکھ کے ول ہٹے وے، نہ چینل کوں سبسکرائب کریندے نہ کجھ۔ تے اساں پیکج یار لوے نے، تہاݙی خاطر اساں چلو اپݨا دیہات دا ماحول اپݨا تہاکوں ݙکھاؤں، تہاکوں مزے مزے the video ݙکھاؤں، ماحول ݙکھاؤں دیہات دا۔ تے اے اڄ لڳن میݙی طبیعت تھوڑی خراب ہے، تقریباً میکوں اڄ تریجھی وار بخار تے زکام لڳا ودے تے میݙا حالی صحیح گلا صحیح کائنی تھیا کھڑا۔ تے میں ہݨ ویندا پیا دکان دے اُتے تے کزن کال کیتی می، میں کہ میں گھر کھڑاں، توں آ ونڄ۔ میں کہ چلو ٹھیک ہے، میں آندا پیاں۔ تے ایݙو بقایا پچھوں سارے تلی ݙیہدے پئے وے۔ تلی جیڑھے بھرا جیندے کول تلی ہے تے کمنٹ مریسن، تلی یا تہاݙی چنڳی ہے یا ساݙے چنڳی ہے، ݙیکھ گھنو۔ چودھاروں اساں تلی رلائی کھڑے، فل ماحول دی پھلی جھلی پئی ہے، فل ٹائم پروٹوکول ہے۔ تے ایݙو ہݨ نہر پہلے فل واہندی رہ ڳئی تے سم سک ڳئی۔ تے ہݨ ول کجھ سم نکلدی پئی تے پروں جنتر پہلے یکا ٻݙ ڳیا، ہݨ وت ماشاءاللہ جنتر نکل آئے۔ تے ماموں دا ہے۔ تے اساں نہر تے پہنچ ڳئے تے گرمی فل بݨی کھڑی ہے۔ تہاکوں ݙکھیندا پیا فل فل گرمی ہے۔ تے اساں فی الحال اتھیں آ ڳئے نہر دے اُتے۔ تے میں ہݨ سورج والا پاسے نہیں ݙیکھ سڳدا۔ تے اساں تہاکوں ݙکھیندے پئے اڄ دکان تے ونڄ کے انشاءاللہ کم شم کریسوں تے شامی وقت تہاݙے نال محبتاں ونڈیسوں۔ تساں ساݙے نال محبتاں ونڈݨ، اساں تہاݙے نال ونڈیسوں۔ انشاءاللہ تساں ساݙی ویڈیو کوں جݙݨ پورے واچ کریسو، ہک دفعہ تہاکوں چس آسی ویڈیو، تساں ہݨ ڈیلی دا بندے دا ولاگ ݙیکھݨا چاہیدا ہے۔ ول ماحول دا پروٹوکول ہے، صافا شافا رکھے ودے ہیں۔ چلو، کوئی گرمی شرمی تھی نہ، پسینہ سینہ پونجھ گھندے ہیں۔ تے اساں ڄلدے پئے ہݨ فی الحال دکان دے اُتے۔ تے پچھوں نہر the view check کر گھنو، سمندر ہے، سمندر ہک دفعہ۔ ہر کدے سنڈیلا چوک تے آ ڳئے تے جو میں کہنا کہ اساں مائل کنے کوئی سامان چاوݨا ہے۔ تے اوندے بعد اساں ہک زبردست ویڈیو ماحول بݨدا پیا جی۔ وسیب ہوٹل جو سردار عثمان بزدار دا کوٹ ہے۔